Hi guys, assalamu alaikum. Sitiin, ani ku kuwin house dad oo dhan house family. Maanta aan Dubai video cusub. Saaban ku jeedin, waxaan ka hadlaynaa maanta jaceylka hooyada oo feega ah ama binta. Okay? Please like inta aan ka hadlin comment yaan iyo akhriya video gan waxay u qasbay inaan sameeyo comment gan, okay? Okay guys, video gina bilaabana. Of course it's a three. Feeling hindi man fiirsanayay. You know? Horta jacaylka waalidka hadii uu feeling ahaan lahaa. Wuxuu noqon lahaa feelingka adduunka ugu sareeyman lahaa. Oo ugu naajix noqdo oo almuhim. Ba ila fahmaysiin ama leena film ahaan feeling ugu sareys noqon lahaa in feeling ka sareey kara ma jiri lahayn. So anyway, waxaa ka hadlaa muhiimada ka hadlaa waxay tahay gabadhan ama wiil miyaamo qof weyn shay kara inuu gabartay inuu wiilkay shay kara laakiin bis comment waa wada jidna. Waxaan dhihi lahaa jacaylka hooyo haddii uu been yahay adigaas wax soo qoray ee nool ee qofka weynka ah intaas ma soo gaari lahayn, ma noolaan lahayn, ma heli lahayn caafimaad ama abooda wax ku soo qorto. Fahamta duu jacayl hooyo ahaan lahaa sida filin hindi camal oo been ahaan lahaa ma fahamtay. Alxamdulilah macnaha haddii commentiga usoo qortay because of gabar dhalinyara ahay oo haddana hooyonimada ka hadashay oo macnaha oo dareenkeeda ama jacaylkeeda hooyonimo ku tustay ahaan haddaa usoo qoraysidna I'm sorry, age-ka ama bada'da ma kala saarayso jacaylka hooyonimo kalama saarayso. Qof weyn bas hooyo ma noqon karo, qof weyn bas jacayl hooyonimo qof ma tusi karo. Qofkeen xataa markuu hooyo noqdo jacayl hooyonimo waa laga dhadhaminaa waana ka dareemaysaa ma fahamtay. Haddii macnaha commentkan saas ahaan usoo qortay. So yeah, da'deedu wax mahalaynayso hooyo hooyo le way haweenaato ha yaraato ha duqaato yaristo haato sunto waaya ma fahamtay. So guys, inta ugu way ogtahay inta hooyo ah looma sheegay ilaa ma yaraadaan inta hooyo jacayl hooyo looma sheegay laano ani ahaan weligii hooyaday alxamdulillaah wallaahi saacadina hooyo jeclahay inayna jeceshahay ay jeceshahayna waa ogahay xataa haddii waalidka afka ka qaxanin laakiin runta waxay tahay jacaylka micnihiisa hooyo micnaheeda ama jacaylkeeda intuu la egyahay waxaa ogaada maalkaana hooyo noqday kor hooyo waa ogahay inay jeceshahay oo hooyo wax lamida aysan jirin bas laakiin goormay xaqiiq goormay si sax ah usoo taabanay waa markaa hooyo noqotay sidaas marka gabadhan markaa masjidkan ay soo qortay waxaa is iriin wiyali adduunka waxaa jooga dad aaminsan jacayl hooyo ilaa heerkaas ma gaarsiisno ilaa heer in cunugaago dhaqdhaqaaqiisa uu ku dhiirigelin waayo oo kugu macnaha kugu dhiirigelin waayo inaad macnaha qalinkaaga gasho gabadhan qaybta ay kasoo hadasho waxay ahayd filiin dhamaan fiirsanaya of course waxay noqon kartaa qaybtaas qaybta keliya aan sis aan emotional aan u hadlay ahayd ma fahamtay. So hooyonimada qofkaan leeyahay hooyonimada ilaa heer ma ilmaheeda dhiirigelin karaan haddaa rabteed inaa ogaatid videoga ilaa dhammaadkeela fiirso waxyaaba yar yaran ku sheegayaa oo ku xaqiijinaysa hooyo da'day doonta ha ahaato ilmaheeda hadday calool ku jiraan hadday banaan joogaan isugu mid waayo dhiirigelinay siinayaan awoodna way siinayaan yacni inay qof adag noqoto ama ay dulqaadato iyagaa sabab noqonaya mararka qaar badanaa alxamdu maxaa dhacday markaan intaan walaca ahay waa xasuustaa cunadii dhanaan ka go'ay waxaan ka go'ay biyihii aada uma tagaya mtageyga zaa-id u ahaa isdaba joog u ahaa cunana ma cunaynin biyana ma qaadanaynin yacni wax oo ii dhadhamaya ma lahayn bas alxamdulilah inta ma tagaya yaa aba ma tagaya kaa qaada iyo maxaan lama tagaya iyo adduunka ma tagaya nabcaa waxaa maxaa ii keenay tolmadhin ama raxta ka walwalaama marka qaar markuu idhaho markuu idhaho sawir macnaha maadaama ma tegaysa xanuunsanta sawir markuu dhaho handi jirits okay maadaama cunugeygaya macnaha maadaama hooyo noqonayo
وحول بعض القادة كلام فهمتين حمل بعض القادة كلام سبحان إله حبي ما ضو I'm ready you know متك هدين عنا الآن حنول بي إحنا سوجا جرا وهاتي ما هو عنا قنا الحمد لله وحول إله أهلايو ونلاق صارن كرو تركيا مركا وحي كم إذا هو كلاتو أدونك أنا جرا ما نبعث إذا هو كلاتو جرا ذا كم ده قف لن وبلا أذنا ودول خاضن كرم جرو إنه مدحن وصنع هذا حتى قفكو إله وقدري حنون لصاري حتى نيتو كلب صنع فهمتي لكن هو إذا حنون صن إلا يلحشن بلو تضا إلا يسقاك بلو حتى ستيل ولا عقسي جرو هذانا لبس شو وإلا يهير لبسنا المقارا يعني الحمد لله يعني كلما صح أوكي هين بحول بمعنى إنه بدرتي سنو يهاي المعلومة شو بجرو ترتضي إنه تاي وحصلنا مو مقدام جري جري دي وحصلنا مو مقدام الحمد لله وحكلته وقف كان أو عضينا يا تعالك هاي وحوين يهاي سبحان الله ويهاي تعالك الدونك هاي تعالك إذا وضرينك الدونك وقروح تبدا ولا دريم وانا او قروح دبنا ادون كان او الله يهلا نصيب قفل بهويه ولا جعل كده وهلا والله اي وحكلته عدينايا هو جعل كده وح وين هاي كلما عنق فيري دخدخاق عنق اما عنق مرق علمها ويكلا انرجي بدن يعني الماء حجر جبتو زايد يا تاي انا يا اميرتي الهي ديستو جبتو زايد هي هبينك مرق خرب دنك سكجري ولا زدرتي اسم مسيح كريم ايو نخرخا قيد زايد ما شاء الله مركا مجرتا قف كلما ات هرانتسو اما جوك اسيسو وفرحا دي جوكتا لوينا مرق ايو ولول وقلاي هدي جرت بليس اي شيء اوكي ام هويا هان هويا قفك كلي وحواي كلما على شيء اذا كنت خلخا خدت جوك سينيسد بفرح سنتاي كلما دقيقه ولا باي جوجت هذا ام اي ويس دخدخاقا غويس هارنتدا دويسنا مرق يولول يو امادينو مركا قفكا حويدينا قفكا كلي هارنتدا كفا قفكا هكلا هارنتدا فرحي كرو انا هويدا هين باي شيء اوكي يا مركا ذكر هاي ذكر مركا اركان قف والده او جعلك اولادي سو قبا اما اولادي سا أود أسيان سو وح أسمية قفك أفهمها فيلم حنا فيلم دراما في رسمة بركة لهاي أنا عقلي سمعناها قفك أسمه ماشي لقى هستو لأنه سبحان الله أرت ما شاء الله أنتو بدن وائل الدرنتين حتى قارن قبلها عادي أكل قارن قبلها كجرين بس لكن وحي بحن أدو فرحي قفل ببوينت جاس إنه تعطي يجروا بإله هو يدي إله هو يدي دعين الحمد لله تاسع اللي جرب يقف كان أرنا واي وشقري سدرت النتيجة جرنا تطلع عنا قلته الجواب يا هون لا هي هو جعل كذا فيلم ما هو فيكنا ماهن بين ماهن الحمد لله الدنيا تجعل كسارة رميسان والد كجعل كسوعي أوكي هو إذا وقف كوكو هرية كله هي كمان إنك كله شو ما إنك دلتي أوكي ما إنك دقيقة دلتي تقف كوكو هرية كلها وقت على هو إذا وعي حتى هدين أفكارك اللي هي نيتك على هاي الوالدين تفهم فهمتين نيتك على هاي حتى هدي أفكارك اللي هو إذا قف كوكو هرية وقت على كلها وقف كوكو هرية كله كان دونا حبكو سين دونا إما شاء الله أوي دونا وقف كوكو هرية والدك معناها أباها سام واي بس لكن مرحلة داس مال دام عادي هو يدا اسكول السجنتين وقف قوه رجلا ونسيب كاسي فرصة داس أوسي مركا الحمد لله أنا إنه إلهي هو ينسي قفل بو كبر والبنا مركا هو ينقطه والله سعت وح أنا وح واضح إيه نقضي واضح إيه نقضي أو إيه عضاضي ريزن كأم صوت إلهي سبحانه وتعالى وهو يو لبدي ذلقوت وجنة أكلي لحدي أوكي والله وعند أنت مركا هاي نقطتين قفل بعدين كم ده هو يدينا تل جوتين كم فايدسته وقت سيء الله كفتما درزين عشرين حتى هذا أفكار كذي كريم هذا أفكار كذي كرتنا of course وشيء وكل شيء علاه ده لأنه حقيقة بعدها دوك انتصار قفكنا جعل
وحدنا جعل جعلك هو يوحنا مذا ما جرو أوكي جعلك هو يقفل مذا أنا جعل مذا الدنيا ما صارنا والله وحليا بجري مرك عرق هو يقف لبضن إنك لبضن آت ولبضن عس والدينه ولسي جعش مرك عرق وليا بجري حن جراخ لايك إنك قال خلاص واب عس يومي the reason كلو جعل يوم الحيتان ما هو إذا كلام ما تلاقي محاوق هذي هو يو أنت سنقول أقول من يسنقول أركن مالك أحد بيو يحب مالك أحد وحبه وحبه بلا أنا حتى ما ذهين أوكي مالك الواب براي إذا وحبه أذن أحين هو إذا جعل بلا ذينك وجعلات كلما أوينا لسي شعلك أقولك راي هو إذا كلما أوينا لسي شعلك أقولك زيادة أوكي مهي كسوغي يسي سيقال بلو كاملة سيقول كل ملهات فحالك يا بابا مربو مركا كدن بسيني حماسة دي سنتينو قاربتو هي سوغي كريم مركا إن مركا إذا شو لبكا كماريز إلا باعوك الحمد لله مركو إلهي كالكيني إلهي وديستو قفك أوهر يكسو لبينا يواي ويكو كوريسي دقيقة طول بيكو لقاقبتين على شادة of course بره ده لو انت حتاه مسورت جلس انا كقودو يلاهدو خلاص عنق يعني مو علاوه marka hadu wan fahmay hooyoyinka mararka qaar anigu caasiyes hatta wali wixii u jicilay macna wali still cunigas u jicilay reason ma tu wan fahmay marka hooyo noqday marka dedel ma han ina hooyo jicilkeeda qof u dhaho fili inta aan waay laano alhamdulillah maanta waxaan aaminsanahay inuu yahay jacaylka hooyo midka kaliya ugu quruxda badan qof bilaa aadana dareemo qof bilaa aadana uu helo inuu awlaadda helaan jacayl hooyo inay hooyadana jacayl kaas ay dareento ay aragto insha Allah waxaan rabaa inaan soo duubo video inaan soo sameyn doono oo ka hadlayo sidee u hagaajin karnaa connection هو يلمهن فهمتين صوت أو حجرة أو دام أركي سؤال ذا إنك بدني هاي إن هو يوينك بدنا أيو المهودة هو يوجع شا المهيدة لكن بدنا إنس إلما تسكرن جعل كذا إلما أنا نفط الكود إني بدنا هو يتسكرن جعل كذا أنا هو يدي إلى أمريكا الحمد لله حتى صعبنا أوكي وقفتنا يعني ما شاء الله علاقتنا عادي في عندها بس لكن حلو حن صمر هو ذي علاقتنا ما في عنا جلنا بس عادي عيالك جروب جوا كم تاعي لكن حكات له علاقتنا كلا بحتاي إنه هو ذي عنده هو فيس تو فيس عنده وقالت وقف جعل هاي وقف فيس وقال إنه عنده هو ريق الحون وقالت إنه هو حسده هاي معان هاي معان عادي وديجري لكن عاديا بس كلمة هوي أنا جو قريبة إنه معان تو حبيبتي وحاس انا اوو عقلته ما عيدها شوكليت انا اوو عقلته هويده وحاس اقول لك حشون جري اوكي الا ان كتغي هويده من سنه عملها هوي كم قناي مركز نسيده قلت هوي معنيده سو اوغاده كم قناه شهيده مركز سو نقدي بعد بحن اني اذا كونكشن كان انا علاقتنا هذا وفيناتي تحرش كيناد وفيناتي والله ما شاء الله الحمد لله هذا هو ذاني اذا يرو فقفتمنا وشكيسنا والله هذا و وحيسه سي افعلن كلها والله بقو حيسه معاني وكو جعلها هذا انت وكليتنا حبسي و دون كذا لكن ساس منو ميسا قد كان حلقي هوريتو ريزن كو حياه او سبب اجرو وانا المجتمع انو كوري وحتى والدينتين اللي كسو كوري مجتمعين وسبيا ان شاء الله فيديو كامل اكسس من دونا فيديو كان جواب وهبس كومنتي غاس او ادي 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 يغيابي انه ادونك سارين هي قف امن سن جعل كو انه يهي وح بينا اما وح سد فين هند عمل يعني فهمت الحمد لله اوكي اني واي قفل بدن كبيد هو اذا دي بودو ذا كفايده سمانت انت تكتب مدح كن فوق جعل عليه هدي كل جوتنا سامي هذه سكول جوين تلفون كوا إن شاء الله أنا هوي ذي ببي فير ستة وقت على هوي معاني دوني ذا الآن تام صارنا لهن
وكارا لقلناها معان هاتي إجران وحياو بضن وانا قوقان عسانين ونسميه اما استل سميه اما ولي انسميه ويو وحو إلهي قبل آدم سيب وحو وقرح ذبنا إلهي سياتهاي ويو طب جعلا so yeah I love you إذن كان صدق على تويدين هذا دبي كرتين التلفون إذن التلفون كوا حتى إذن ربنا هين بليز سمع لأنه فرصة داس قف هاي ده تسمع كل أنت كل جوكت فرصة قوت هاي هذا بحثه أي كان ما توقع له إلهي نجم قال والدين تا أنا حواهان الدنيا وعبس إذا بدن إحاول ما بحكة عبس أنا سامستقبل خلينا وح يبغى عبس بدن حتى هاي مرة بقاس الحاول حاول وحنا بره تلعل عن بنته وهايدي أنا هايدي أبهي اللي بدو بقاس ده عبس ده وحنا هايدي أبهي ده بري أنا أكهر بنته وعبس بنته مو لكن هذي العلا يجهر بنتان ما نك سوا حملته ولا ما كان هذا وعبس ده غير ده وهايدي أبهي شو كم توه غير ده هذا وعبس ده إلهي تيستو عمر دير هذا إلهي عفمت yeah. So anyway, guys, we don't know that we are Regina. I have a message from so far. You know, I'm Regina. I have a message. Hadila, we can even know this. So, Melu be Jogan. Anagan. Koi ko sa nakarapan. Inshallah, anagan di ko hoyo yun. Ilmu da wata sa sahde Korea. Yeah. Video yang terakhir sudah kami naik hati akhirnya please channel kena subscribe Sarah like Sarah video juga share dah lalu lewat agak sehat tina and comment down below when a video kalian akan dapat kami insyaallah bye guys.